بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، وبعد. Brothers and sisters, السلام عليكم ورحمة الله وبركاته, and welcome to the 15th night of Ramadan and the 15 juz of the Khatm al-Quran program with Al-Haramain Institute. Alhamdulillah, as usual, we have two special guests with us who will be participating in reciting a half a juz each, and we will introduce them as they come on, inshallah. Before that, we have Sheikh Ismail Muhammad, graduate from Al-Azhar University in Egypt, who will give us a summary of key points and highlights from the juz that we'll be covering tonight. Sheikh Ismail, if you can go ahead and begin, inshallah. Okay, bismillah ar-Rahman ar-Rahim, jazakallah khair, Aba Ayman. Ba'd alhamdulillah, wa salatu wa salamu ala rasulullah. Today, juz. The first surah in this juz is Surah Al-Isra. You know, Prophet Muhammad sallallahu alayhi wa sallam done Isra and the Mi'raj. Isra was from Mecca to Al-Masjid Al-Aqsa in Palestine, and the Mi'raj from Al-Masjid Al-Aqsa to the seventh sky, to Allah's throne. The most important point when you think about Isra and the Mi'raj, or when you listen a lecture about Isra and the Mi'raj, don't think it, or don't think about it using your brain, using your mind, because your brain can't hold it. Your brain can't understand it. It's a big, big, big miracle, which is bigger than our brain, which is bigger than our even imagination. So when you listen to any sheikh speaking about Isra and the Mi'raj and the Prophet Muhammad sallallahu alaihi wasallam, you know, covered all of this distance in no time like this, don't use your brain. You have to know it's Allah's power. Allah subhanahu wa ta'ala is able to do anything, anytime. So this is a big miracle to Prophet Muhammad sallallahu alaihi wasallam. The other point about Isra and the Mi'raj, which is very important, when we were at school, they always ask us, who was the first person to walk on the moon? And we used to answer, Neil Armstrong. This is the first person walked on the moon. And this is wrong answer. The first person walked on the moon was Prophet Muhammad sallallahu alaihi wasallam, because Prophet Muhammad sallallahu alaihi wasallam done Isra and the Mi'raj before Neil Armstrong, before they have spaceship to go to the sky and to go to the space. So this is the right answer. The first person walked in the space was Prophet Muhammad sallallahu alaihi wasallam. The first person, you know, was on the sky was Prophet Muhammad sallallahu alaihi wasallam during his Isra and the Mi'raj. And during this Isra and the Mi'raj, Allah subhanahu wa ta'ala ordered Prophet Muhammad sallallahu alaihi wasallam to do salah, which is salah zuhr, asr, maghrib, isha. This is the first point. The second point in today's chapter is this ayah. Very important ayah. تُسَبِّحُ لَهُ السَّمَاوَاتُ السَّبْعُ وَالْأَرْضُ وَمَنْ فِيهِنَّ وَإِنْ مِنْ شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِهِ. In this ayah, Allah subhanahu wa ta'ala telling us that تُسَبِّحْ لَهُ السَّمَاوَاتِ, all the skies, the seven skies, glorify Allah subhanahu wa ta'ala. وَالْأَرْضِ, all the earth, seven earths as well, glorify Allah subhanahu wa ta'ala. وَمَنْ فِيهِنْ, and everything in the sky, everything on the earth, they glorify Allah. It's not enough, more. وَإِنْ مِنْ شَيْءٍ إِلَّا يُسَبِّحْ بُحَمْدِ, everything glorifies Allah. That's why I'm going to give you a proof that everything knows Allah. Everything saying La ilaha illallah. The first, you know, proof for this, authentic hadith. It was narrated that Prophet Muhammad was walking in Medina near to a garden, you know, attached to a house with some of his companions. Inside the garden was a big camel. Once the camel saw Prophet Muhammad outside the house, the camel started to make very loud noise, calling the Prophet. It's like that. So the Prophet asked his companions, wait for me here. I'm going to go inside to check the camel. What's wrong with the camel? The Prophet went inside the garden and the camel started to whisper something in Prophet Muhammad sallallahu alaihi wasallam's ear. And the Prophet Muhammad was shaking his head like this. Oh, Prophet Muhammad understands the, you know, animal's language. At this moment, Allah gave him the ability to understand the animal's language. So the camel complained to Prophet Muhammad sallallahu alaihi wasallam against the two things. Number one, the camel owner makes the camel work so hard. Number two, the camel owner doesn't feed the camel properly. So the camel complained to Prophet Muhammad sallallahu alaihi wasallam. The proof in this hadith that the camel knows Prophet Muhammad and complained to Prophet Muhammad because he knows that Prophet Muhammad is going to speak to the owner and the owner is going to listen to Prophet Muhammad sallallahu alaihi wasallam because he believes in the Prophet. وَإِن مِنْ شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِهِ. Everything knows Allah. Don't think this is camel. This is donkey. See, don't you know Allah. This is lion. Every animal, every living thing on the earth
They say La ilaha illallah. This is the first proof. The second proof that everything knows Allah subhanahu wa ta'ala and glorifies Allah subhanahu wa ta'ala, it's about a mountain. You look at the mountain, you think, oh, mountain is made of, stones, gravels, and, dust, something like that. But once upon a time, Prophet Muhammad sallallahu alaihi wasallam was on Uhud mountain with Abu Bakr Siddiq, Umar ibn Khattab, and Uthman ibn Affan. Four of them was on the mountain, big mountain in Mecca, Uhud mountain. And once they were on the mountain started to shake. You see? So Prophet Muhammad sallallahu alaihi wasallam spoke to the mountain saying, be fixed, Uhud. Don't shake. Be fixed, Allah. Did Prophet Muhammad sallallahu alaihi wasallam speak to something doesn't understand? No. The scholar said, no. If the mountain doesn't understand what Prophet Muhammad sallallahu alaihi wasallam saying, Prophet Muhammad wouldn't have spoken to the mountain. So the mountain knows Prophet Muhammad sallallahu alaihi wasallam and understands the language of Prophet Muhammad sallallahu alaihi wasallam. And once the Prophet spoke to the mountain was stable. Then Prophet Muhammad told the mountain, be stable, mountain, Uhud, because there is a prophet on you, Muhammad sallallahu alaihi wasallam, and there is Siddiq Abu Bakr, and the two martyrs, Umar ibn Khattab and Uthman ibn Affan, radiallahu anhuma. So everything knows Allah, everything glorifies Allah subhanahu wa ta'ala, and these are the proof which I give to you. The next point we learn from this story, the story of Ashabul Kahf, the Surah Al-Kahf. You have to know something about stories in the Quran. The stories in the Quran, it's not important to know when it happened, or where it happened, or who are the people, or who are the characters of the story. The most important of every story in the Quran is to know the moral of the story, the lesson. So what the moral of the story of Ashabul Kahf? The moral of the story of Ashabul Kahf is, if you come to worship Allah in a place, find another place to worship Allah. For example, you can't worship Allah in America. Find another place, good place, travel to this place. Allah gonna make it easy for you and Allah gonna help you to worship Allah subhanahu wa ta'ala in the other place. This is the most important point in this story. The last point I want to mention today is, in this surah, Surah Al-Kahf, so many people, we think that we are in the middle of the Quran, but this is not right completely. The middle of the Quran has so many categories. The first one is the middle of the Quran up to, according to the surahs, 114 surahs, is Surah Al-Mujadila. قَدْ سَمِعَ اللَّهُ قَوْلَ الَّتِي تُجَادِلُكَ فِي زَوْجِهَا. This is the middle of the Quran according to surahs. The middle of the Quran according to verses, ayat, in the whole Quran there is 6236 ayat. The middle is in Surah Al-Shu'ara, ayah number 96. The middle of the Quran, according to words, how many words in the Quran? The words in the Quran is 77439, 77,439 words. The middle of the Quran is in Surah Al-Kahf, the word وَلْيَتَلَطَّفْ in ayah number 19. The last point, the middle of the Quran, according to the letters, there is 320,015 letters in the Quran. The middle is in Surah Al-Kahf in the word وَلْيَتَلَطَّفْ letter ta. So don't think the middle of the Quran is only in Surah Al-Kahf, but it could be up to surahs, it could be up to verses, or it could be up to words. Up to words, it's in Surah Al-Kahf. أقول قولي هذا واستغفر الله لي ولكم وجزاكم الله خير and see you tomorrow, inshallah. JazakAllah khair, Sheikh Ismail Muhammad, for the great explanation and very interesting information with regards to the middle of the Quran. We shall now, inshallah, welcome our guest, Sheikh Rayyan Ad-Dusri. Let us. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh, Sheikh Rayyan Ad-Dusri. Wa alaikum assalam wa rahmatullahi wa barakatuh. Hayyakum Allah jami'an. Ahlan fadilat al-Sheikh al-Habib. Wa jazakallah khair ala al-musharaka fi al-khatm al-Qur'an al-Kareem. Wa sharaf. Wa sharafna al-yum. Wallah alhamdulillah. Hada sharaf kabir. Wa yani nahnu katab Allah ajrakum insha'Allah. Wa taqabbal Allah minna wa minkum wa salih al-a'mal, Sheikh. Allah yajzak khair. Wa taqabbal Allah minna wa minkum jami'an. وأسأل الله أن يجعل هذا الشهر شهر خير وتوفيق وعز وتمكين للإسلام والمسلمين جميعا. وأنا شرف لي يعني نجلس مع أهل القرآن ومع إخواننا سواء في بريطانيا أو في أي مكان، فلا شك أن أنتم أصحاب الفضل أن تجعلوننا نقرأ كلام الله عز وجل. يعني أنتم متفضلين علينا بعد الله سبحانه وتعالى
أن نجتمع لأجل المجلس من مجالس كلام الله سبحانه وتعالى، تنزل فيه السكينة وتغشانا الرحمة وتحفنا الملائكة ويذكرنا الله عز وجل في من عنده. هذا فخر كبير أن نقرأ كلام الله ونسمع في تفسيره فيذكرنا الله عز وجل عنده في الملأ الأعلى ويمدحنا ويثني علينا، هذا شرف كبير، فجزاكم الله خير. الله يحفظك شيخ. سبحان الله. Look at the manners of the Sheikh. ما شاء الله. شيخ ريان الدوسري. I'll just give us a little short and brief introduction of a Sheikh. Sheikh Riyan al-Dusuri is from Riyadh, Saudi Arabia. Alhamdulillah, he's Imam Khatib of Masajid there. He's also head of various Quranic projects. And mashallah, one thing I'm very, very impressed from the Sheikh, he's very organized, he's very, mashallah, on time, ensuring that everything is working. And it's great leadership and management skills. And we have great honor to have the Sheikh, inshallah. And the Sheikh will begin from the beginning of tonight's juz, and he will read half the juz, inshallah, bi'idhnillah. Now I will share the mushaf on the screen, and the Sheikh will begin, inshallah. فليتفضل مشكورة فضيلة الشيخ ريان الدوسري. جزاكم الله خير جميعا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. وآتينا موسى الكتاب وجعلناه هدى لبني إسرائيل ألا تتخذوا من دوني وكيلا. ذرية من حملنا معه إنه كان عبدا شكورا. وقضينا إلى بني إسرائيل في الكتاب لتفسدن في الأرض مرتين ولتعلن علوا كبيرا. فإذا وعد أولاهما بعثنا عليكم عبادا لنا أولي بأس شديد. فجاسوا خلال الديار وكان وعدا مفعولا. ثم رددنا لكم الكرة عليهم وأمدناكم بأموال وبنين وجعلناكم أكثر نفيرا. إن أحسنتم أحسنتم لأنفسكم وإن أسأتم فلها. فإذا جاء وعد الآخرة ليسوءوا وجوهكم وليدخلوا المسجد كما دخلوا أول مرة وليتبروا ما علوا تتبيرا. عسى ربكم أن يرحمكم وإن عدتم عدنا. وجعلنا جهنم للكافرين حصيرا. إن هذا القرآن يهدي التي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا. وأن الذين لا يؤمنون بالآخرة أعتدنا لهم عذابا أليما. ويدعو الإنسان بالشر دعاءه بالخير. وكان الإنسان عجولا. وجعل الليل والنهار آيتين. فمحونا آية الليل وجعلنا آية النهار مبصرة
لتبتغوا فضلا من ربكم ولتعلموا عدد السنين والحساب وكل شيء فصلناه تفصيلا وكل إنسان ألزمناه طائره في عنقه ونخرج له يوم القيامة كتابا يلقاه منشورا اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا من اهتدى فإنما يهتدي لنفسه ومن ضل فإنما يضل عليها ولا تزر وازرة وزر أخرى وما كنا معذبين حتى نبعث رسولا وإذا أردت أن نهلك قرية أمرنا مترفيها ففسقوا فيها فحق عليها القول فدمرناها تدميرا وكم أهلكنا من القرون من بعد نوح وكفى بربك بذنوب عباده خبيرا بصيرا من كان يريد العاجلة عجلنا له فيها ما نشاء لمن نريد ثم جعلنا له جهنم يصلاها مذموما مدحورا ومن أراد الآخرة وسعى لها سعيها وهو مؤمن فأولئك كان سعيهم مشكورا كلا نمد هؤلاء وهؤلاء من عطاء رب وما كان عطاء ربك محظورا انظر كيف فضلنا بعضهم على بعض وللآخرة أكبر درجات وأكبر تفضيلا لا تجعل مع الله إلها آخر فتقعد مذموما مخذولا وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا ربكم أعلم بما في نفوسكم إن تكونوا صالحين فإنه كان للأوابين غفورا وآت ذا القربى حقه والمسكين وابن السبيل ولا تبذر تبذيرا إن المبذرين كانوا إخوان الشياطين وكان الشيطان لربه كفورا وإما تعرضن عنهم ابتغاء رحمة من ربك ترجوها فقل لهم قولا ميسورا
ولا تجعل يدك مغلولة إلى عنقك ولا تبسطها كل البسط فتقعد ملوما محسورا. إن ربك يبسط الرزق لمن يشاء ويقدر إنه كان بعباده خبيرا بصيرا. ولا تقتلوا أولادكم خشية إملاق نحن نرزقهم وإياكم إن قتلهم كان خطأ كبيرا. ولا تقربوا الزنا إنه كان فاحشة وساء سبيلا. ولا تقتلوا النفس التي حرم الله إلا بالحق ومن قتل مظلوما فقد جعلنا لوليه سلطانا فلا يسرف في القتل إنه كان منصورا. ولا تقربوا مال اليتيم إلا بالتي هي أحسن حتى يبلغ أشده وأوفوا بالعهد إن العهد كان مسؤولا. وأوفوا الكيل إذا كلتم وزنوا بالقسطاس المستقيم ذلك خير وأحسن تأويلا. ولا تقف ما ليس لك به علم إن السمع والبصر والفؤاد كل أولئك كان عنه مسؤولا. ولا تمشي في الأرض مرحا إنك لن تخرق الأرض ولن تبلغ الجبال طولا. كل ذلك كان سيئه عند ربك مكروها. ذلك مما أوحى إليك ربك من الحكمة ولا تجعل مع الله إلها آخر فتلقى في جهنم ملوما مدحورا. أفأصفاكم ربكم بالبنين واتخذ من الملائكة إناثا إنكم لتقولون قولا عظيما. ولقد صرفنا في هذا القرآن ليذكروا وما يزيدهم إلا نفورا. قل لو كان معه آلهة كما يقولون إذا لابتغوا إلى ذي العرش سبيلا. سبحانه وتعالى عما يقولون علوا كبيرا. تسبح له السماوات السبع والأرض ومن فيهن وإن من شيء إلا يسبح بحمده ولكن لا تفقهون تسبيحه إنه كان حليما غفورا. وإذا قرأت القرآن جعلنا بينك وبين الذين لا يؤمنون بالآخرة حجابا مستورا. وجعلنا على قلوبهم أكنة أن يفقهوا وفي آذانهم وقرا. وإذا ذكرت ربك في القرآن وحده ولوا على أدبارهم نفورا. نحن أعلم بما يستمعون به إذ يستمعون إليك وإذ هم نجوى إذ يقول الظالمون إن تتبعون إلا رجلا مسحورا.
مشكورا انظر كيف ضربوا لك الأمثال فضلوا فلا يستطيعون سبيلا وقالوا أئذا كنا عظاما ورفاتا أئنا لمبعوثون خلقا جديدا قل كونوا حجارة أو حديدا أو خلقا مما يكبر في صدوركم فسيقولون من يعيدنا قل الذي فطركم أول مرة فسينغضون إليك رؤوسهم ويقولون متاه قل عسى أن يكون قريبا يوم يدعوكم فتستجيبون بحمده وتظنون إن لبثتم إلا قليلا وقل لعبادي يقولوا التي هي أحسن إن الشيطان ينزغ بينهم إن الشيطان كان الإنسان عدوا مبينا ربكم أعلم بكم إن يشأ يرحمكم أو إن يشأ يعذبكم وما أرسلناك عليهم وكيلا وربك أعلم بما في السماوات والأرض ولقد فضلنا بعض النبيين على بعض وآتينا داود زبورا قل الذين زعمتم من فلا يملكون كشف الضر عنكم ولا تحويلا أولئك الذين يدعون يبتغون إلى ربهم الوسيلة أيهم أقرب ويرجون رحمته ويخافون عذابه إن عذاب ربك كان محذورا وإن من قرية إلا نحن مهلكوها قبل يوم القيامة أو معذبوها عذابا شديدا كان ذلك في الكتاب مسطورا وما منعنا أن نرسل بالآيات إلا أن كذب بها الأولون وآتينا ثمود الناقة مبصرة فظلموا بها وما نرسل بالآيات إلا تخويفا وإذ قلنا لك إن ربك أحاط بالناس وما جعلنا الرؤيا التي أريناك إلا فتنة للناس والشجرة الملعونة في القرآن ونخوفهم فما يزيدهم إلا طغيانا كبيرا قلنا للملائكة اسجدوا لآدم
فسجدوا إلا إبليس قال أأسجد لمن خلقت طينا قال أرأيتك هذا الذي كرمت علي لئن أخرتني إلى يوم القيامة لئن أخرتني إلى يوم القيامة لأحتجن ذريته إلا قليلا قال اذهب فمن تبعك منهم فإن جهنم جزاؤكم جزاء موفورا واستفز من استطعت منه بصوتك وأجلب عليهم بخيلك ورجلك وشاركهم في الأموال والأولاد وعدهم وما يعدهم الشيطان إلا غرورا إن عبادي ليس لك عليهم سلطان وكفى بربك وكيلا ربكم الذي يزجي لكم الفلك في البحر لتبتغوا من فضله إنه كان بكم رحيما وَإِذَا مَسَّكُمُ الضُّرُّ فِي الْبَحْرِ ضَلَّ مَن تَدْعُونَ إِلَّا إِيَّاهُ فَلَمَّا نَجَّاكُمْ إِلَى الْبَرِّ أَعْرَضْتُمْ وَكَانَ الْإِنسَانُ كَفُورًا فَأَمِنْتُمْ أَنْ يَخْسِفَ بِكُمْ جَانِبَ الْبَرِّ أَوْ يُرْسِلَ عَلَيْكُمْ حَاصِبًا ثُمَّ لَا تَجِدُوا لَكُمْ وَكِيلًا أَمْ أَمِنْتُمْ أَنْ يُعِيدَكُمْ فِيهِ تَارَةً أُخْرَى فَيُرْسِلَ عَلَيْكُمْ قَاصِفًا مِنَ الرِّيحِ فَيُغْرِقَكُمْ بِمَا كَفَرْتُمْ ثُمَّ لَا تَجِدُوا لَكُمْ عَلَيْنَا بِهِ تَبِيعًا وَلَقَدْ كرمنا بني آدم وحملناهم في البر والبحر ورزقناهم من الطيبات وفضلناهم على كثير ممن خلقنا تفضيلا يوم ندعو كل أناس بإمامهم فمن أوتي كتابه بيمينه فأولئك يقرؤون كتابهم ولا يظلمون فتيلا ومن كان في هذه أعمى فهو في الآخرة أعمى وأضل سبيلا وإن كادوا ليفتنونك عن الذي أوحينا إليك لتفتري علينا غيره وإذا لاتخذوك خليلا ولولا أن ثبتناك لقد كدت تركن إليهم شيئا قليلا
إذا لأذقناك ضعف الحياة وضعف الممات ثم لا تجد لك علينا نصيرا وإن كادوا ليستفزونك من الأرض ليخرجوك منها وإذا لا يلبثون خلافك إلا قليلا سنة من قد أرسلنا قبلك من رسلنا ولا تجد لسنتنا تحويلا أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا والليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا وقل رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا وننزل من القرآن ما هو شفاء وننزل من القرآن ما هو شفاء ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا وإذا أنعمنا على الإنسان أعرض ونأى بجانبه وإذا مسه الشر كان يئوسا قل كل يعمل على شاكلته فربكم أعلم بمن هو أهدى سبيلا ويسألونك عن الروح قل الروح من أمر ربي وما أوتيتم من العلم إلا قليلا وما أوتيتم من العلم إلا قليلا ولئن شئنا لنذهبن بالذي أوحينا إليك ولئن شئنا لنذهبن بالذي أوحينا إليك ثم لا تجد لك به علينا وكيلا إلا رحمة من ربك إن فضله كان عليك كبيرا قل لئن اجتمعت الإنس والجن على أن يأتوا بمثل هذا القرآن لا يأتون بمثله قل لئن اجتمعت الإنس الجن على أن يأتوا بمثل هذا القرآن لا يأتون بمثله ولو كان بعضهم لبعض ظهيرا ولقد صرفنا للناس في هذا القرآن من كل مثل
فأبى أكثر الناس إلا كفورا وقالوا لن نؤمن لك حتى تفجر لنا من الأرض ينبوعا أو تكون لك جنة من نخيل وعنب فتفجر الأنهار فتفجر الأنهار خلالها تفجيرا أو تسقط السماء كما زعمت علينا كسفا أو تأتي بالله والملائكة قبيلا أو يكون لك بيت من زخرف أو ترقى في السماء ولن نؤمن لرقيك حتى تنزل علينا كتابا نقرأه قل سبحان ربي هل كنت إلا بشرا رسولا وما منع الناس أن يؤمنوا إذ جاءهم الهدى إلا أن قالوا أبعث الله بشرا رسولا قل لو كان في الأرض ملائكة يمشون مطمئنين لنزلنا عليهم من السماء ملكا رسولا قل كفى بالله شهيدا بيني وبينكم إنه كان بعباده خبيرا بصيرا ومن يهد الله فهو المهتد ومن يضلل فلن تجد لهم أولياء من دونه ونحشرهم يوم القيامة على وجوههم على وجوههم عمي وبكما وصما مأواهم جهنم كلما خبت زدناهم سعيرا ذلك جزاؤهم بأنهم كفروا بآياتنا وقالوا أئذا كنا عظاما ورفاتا أئنا لمبعوثون خلقا جديدا أولم يروا أن الله الذي خلق السماوات والأرض قادر على أن يخلق مثلهم وجعل لهم أجلا لا ريب فيه
أبى الظالمون إلا كفورا قل لو أنتم تملكون خزائن رحمة ربي قل لو أنتم تملكون خزائن رحمة ربي إذا لأمسكتم خشية الإنفاق وكان الإنسان قتورا ما شاء الله تبارك الله جزاك الله خير فضيلة الشيخ شيخ ريان الدوسري إمام خطيب from Riyadh Saudi Arabia head of various Quranic projects تشرف الشيخ شيخ ويعني قبل هي يعني اولا في ملاحظه في القراءه من ضمن القراءه قلت انا قل ان اجتمعت الانس والجن على ان ياتوا توقفت لاجل النفس لكن هذا وقف خاطئ لان هذا يبين على انهم سياتون وليس المقصود هذا المقصود انهم ياتوا بمثل هذا القران فهذا وقف خاطئ اعتذر منه للتصحيح وملاحظة رائعة جدا في سورة الإسراء أن كثير من آياتها تكلمت عن القرآن العظيم سبحان الله نعم سبحان الله يعني إن هذا القرآن يمكن ذكر الشيخ قبل قليل إن هذا القرآن يهدي للتي هي أقوم وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين قل لئن اجتمعت الإنس والجن على أن يأتوا بمثل هذا القرآن في أواخرها أيضا إن الذين أوتوا العلم من قبله إذا يتلى عليهم يخرون للأذقان سجدا فآيات عظيمة جدا تتكلم عن القرآن سورة القرآن العظيم أسألني وإياكم جميعا من أهل القرآن آمين وكتب الله أجركم شيخنا جزاك الله خير ومعنا الآن فضيلة الشيخ عبد الولي الأركاني السلام عليكم شيخ وعليكم السلام ورحمة الله أهلا وسهلا الشيخ آدم أهلا فضيلة صحك. الشيخ الحبيب والله الحمد لله صح طيب شيخ وكيف صحتكم الصورة واضحة شيخ الصورة واضحة والله نحن نشوف الكرسي وكل شيء شيخ لا لكن الكاميرا يعني غير جيدة يا شيخ نحن نريد نشوفكم يا شيخ الآن كيف هذا شيخ كيف نعمل هذا الآن ما أعرف الآن أيوة جميل لا الآن شيخ لا الآن كيف شيخ الآن كيف نعمل البيت نحن نشوف البيت يعني الآن ماذا أعمله شيخ الآن كيف هذا بسم الله عبد الولي السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته يا مرحبا الشيخ حياكم الله شيخ كيف صحتكم اللهم آمين يا مرحبا الشيخ يا أهلا وسهلا تقبل الله طاعات الشيخ آمين شيء على أيوه كذا الآن كويس لا الآن كيف خطأ قبل الآن قليل. طيب الآن أيوه تمام شيخ أنا ما أشوف صورتي ولا كيف لا كده تمام ممتاز جدا الآن الصورة واضحة يا شيخ ممتاز جدا ولا أرجع ورا ولا أعمل كذا يعني إحنا إذا غطت تكون في النص يمين الكاميرا هكذا ولا بالعرض ولا بالطول التليفون لا. الجوال هكذا جميل الشيخ هكذا جميل الشيخ أرفع الموبايل قليلا يا شيخ آدم طيب أنا ما أشوف صورتي لماذا يا شيخ آدم الآن جيد الآن جيد أيوة الآن أيوة طيب أيوة الآن عرفت الشيخ الآن عرفت الشيخ المشكلة أيوة الآن هذا نعمل الآن كيف الشيخ الآن الحمد لله إن شاء الله brothers and sisters ما شاء الله تبارك الله we are joined now by the world renowned Quran reciter الشيخ عبد الولي الأركاني from Saudi Arabia ما شاء الله تبارك الله الشيخ needs no introduction The Sheikh is a renowned Qari amongst the top Quran reciters that is known around the world. MashaAllah, his recitation is very much liked, especially in the Khalij. And we are very grateful to have the Sheikh with us. It's a great honor, MashaAllah. Sheikh is very busy with his schedule, Imamah and Taraweeh and Khidmah of Quran Kareem. And mashallah, the Sheikh, he sacrificed his time to be with us today, which we are very grateful for.
شرفنا اليوم فضيلة الشيخ. يا مرحبا، حفظكم الله شيخنا الشيخ آدم، وبارك الله في جهودكم ونفع بكم، وجهودكم مباركة وطيبة شيخ آدم في يحفظك شيخ القرآن وأهل القرآن، بارك الله فيكم وإياك إن شاء الله. القرآن المصحف، المصحف ما ظهر يا شيخ ولا كيف؟ الآن القرآن ما ظهر عندي شيخ. كيف الآن؟ كويس؟ القرآن، القرآن بس أنا الآن أرى صورتي فقط يا شيخ. ممكن أعمل هكذا الآن؟ كيف يا شيخ؟ كويس الحمد لله الشيخ. فالكاميرا جيدة يا شيخ؟ الله يحفظك. الحمد لله. أريد أشوف الشيخ دقيقة إن شاء الله. نعم نعم. كيف الآن يا شيخ؟ ممكن الآن. طيب شيخ؟ نعم نعم جيد. القرآن أين يا شيخ الآن؟ المصحف موجود الآن. نعم نعم. نبدأ بركة الله إن شاء الله شيخ. والصورة، الصورة موجودة يا شيخ؟ الصورة، الصورة موجود في اليمين شيخ، صورة موجود. الآن موجود، موجود شيخ الصورة، موجود الصورة يا شيخ؟ اي نعم ان شاء الله. نبدأ الشيخ ان شاء الله. طيب على بركة الله. فليتفضل المشكورة فضيلة الشيخ عبد الولي الأركاني. جزاكم الله خير. أعوذ بالله من الشيطان الرجيم. أولم يروا أن الله الذي خلق السماوات والأرض قادر على أن يخلق مثلهم وجعل لهم أجلا لا ريب فيه فأبى الظالمون إلا كفورا. قل لو أنتم تملكون خزائن رحمة ربي إذا لأمسكتم خشية الإنفاق وكان الإنسان قتورا. ولقد آتينا موسى 9 آيات بينات فاسأل بني إسرائيل إذ جاءهم فقال له فرعون إني لأظنك يا موسى مسحورا. قال لقد علمت ما أنزل هؤلاء إلا رب السماوات والأرض بصائر وإني لأظنك يا فرعون مثبورا. فأراد أن يستفزهم من الأرض فأغرقناه ومن معه جميعا. وقلنا من بعده لبني إسرائيل اسكنوا الأرض فإذا جاء وعد الآخرة جئنا بكم لفيفا. وبالحق أنزلناه وبالحق نزل وما أرسلناك إلا مبشرا ونذيرا. وقرآنا فرقناه لتقرأه على الناس على مكث ونزلناه تنزيلا. قل آمنوا به أو لا تؤمنوا إن الذين أوتوا العلم من قبله إذا يتلى عليهم يخرون للأذقان سجدا. ويقولون سبحان ربنا إن كان وعد ربنا لمفعولا. ويخرون للأذقان يبكون ويزيدهم خشوعا. قل ادعوا الله أو ادعوا الرحمن أيما تدعوا فله الأسماء الحسنى. ولا تجهر بصلاتك ولا تخافت بها وابتغ بين ذلك سبيلا. وقل الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل
وكبره تكبيرا. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا قيما لينذر بأسا شديدا من لدنه ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا حسنا ماكثين فيه أبدا وينذر الذين قالوا اتخذ الله ولدا ما لهم به من علم ولا لآبائهم كبرت كلمة تخرج من أفواههم إن يقولون إلا كذبا فلعلك باخع نفسك على آثارهم إن لم يؤمنوا بهذا الحديث أسفا إنا جعلنا ما على الأرض زينة لها لنبلوهم أيهم أحسن عملا وإنا لجاعلون ما عليها صعيدا جرزا أم حسبت أن أصحاب الكهف والرقيم كانوا من آياتنا عجبا إذ أوى الفتية إلى الكهف فقالوا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا فضربنا على آذانهم في الكهف سنين عددا ثم بعثناهم لنعلم أي الحزبين أحصى لما لبثوا أمدا نحن نقص عليك نباهم بالحق إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى وربطنا على قلوبهم إذ قاموا فقالوا ربنا رب السماوات والأرض لن ندعو من دونه إلها لقد قلنا إذا شططا هؤلاء قومنا اتخذوا من دونه آلهة لولا يأتون عليهم بسلطان بين فمن أظلم ممن افترى على الله كذبا وإذ اعتزلتموهم وما يعبدون إلا الله فأووا إلى الكهف ينشر لكم ربكم من رحمته ويهيئ لكم من أمركم مرفقا وترى الشمس إذا طلعت تزاور عن كهفهم ذات اليمين وإذا غربت تقرضهم ذات الشمال وهم في فجوة من ذلك من آيات الله من يهد الله فهو المهتدي ومن يضلل فلن تجد له وليا مرشدا وتحسبهم أيقاظا وهم رقود ونقلبهم ذات اليمين وذات الشمال وكلبهم باسط ذراعيه بالوصيد لو اطلعت عليهم لوليت منهم فرارا ولملئت منهم رعبا وكذلك بعثناهم ليتساءلوا بينهم قال قائل منهم كم لبثتم
قالوا لبثنا يوما أو بعض يوم قالوا ربكم أعلم بما لبثتم فبعثوا أحدكم بورقكم هذه إلى المدينة فلينظر أيها أزكى طعاما فليأتكم برزق منه وليتلطف ولا يشعرن بكم أحدا إنهم إن يظهروا عليكم يرجموكم أو يعيدوكم في ملتهم ولن تفلحوا إذا أبدا وكذلك أعثرنا عليهم ليعلموا أن وعد الله حق وأن الساعة لا ريب فيها إذ يتنازعون بينهم أمرهم فقالوا ابنوا عليهم بنيانا ربهم أعلم بهم قال الذين غلبوا على أمرهم لنتخذن عليهم مسجدا سيقولون ثلاثة رابعهم كلبهم ويقولون خمسة سادسهم كلبهم رجما بالغيب ويقولون سبعة وثامنهم كلبهم قل ربي أعلم بعدتهم ما يعلمهم إلا قليل فلا تمار فيهم إلا مراء ظاهرا ولا تستفت فيهم منهم أحدا ولا تقولن لشيء إني فاعل ذلك غدا إلا أن يشاء الله واذكر ربك إذا نسيت وقل عسى أن يهديني ربي لأقرب من هذا رشدا ولبثوا في كهفهم 300 سنين وازدادوا 9 قل الله أعلم بما لبثوا له غيب السماوات والأرض أبصر به وأسمع ما لهم من دونه من ولي ولا يشرك في حكمه أحدا واتل ما أوحي إليك من كتاب ربك لا مبدل لكلماته ولن تجد من دونه ملتحدا واصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه ولا تعد عيناك عنهم تريد زينة الحياة الدنيا ولا تطع من أغفلنا قلبه عن ذكرنا واتبع هواه وكان أمره فرطا وقل الحق من ربكم فمن شاء فليؤمن ومن شاء فليكفر إنا أعتدنا للظالمين نارا أحاط بهم سرادقها وإن يستغيثوا يغاثوا بماء كالمهل يشوي الوجوه بئس الشراب وساءت مرتفقا إن الذين آمنوا وعملوا الصالحات إنا لا نضيع أجر من أحسن عملا
أولئك لهم جنات عدن تجري من تحتهم الأنهار يحلون فيها من أساور من ذهب ويلبسون ثيابا خضرا من سندس واستبرق متكئين فيها على الأرائك نعم الثواب وحسنت مرتفقا واضرب لهم مثلا الرجلين جعلنا لأحدهما جنتين من أعناب وحففناهما بنخل وجعلنا بينهما زرعا كلتا الجنتين آتت أكلها ولم تظلم منه شيئا وفجرنا خلالهما نهرا وكان له ثمر فقال لصاحبه وهو يحاوره أنا أكثر منك مالا وأعز نفرا ودخل جنته وهو ظالم لنفسه قال ما أظن أن تبيد هذه أبدا وما أظن الساعة قائمة ولئن رددت إلى ربي لأجدن خيرا منها منقلبا قال له صاحبه وهو يحاوره أكفرت بالذي خلقك من تراب ثم من نطفة أكفرت بالذي خلقك من تراب ثم من نطفة ثم سواك رجلا لكن هو الله ربي ولا أشرك بربي أحدا ولولا إذ دخلت جنتك قلت ما شاء الله لا قوة إلا بالله إن ترني أنا أقل منك مالا وولدا فعسى ربي أن يؤتيني خيرا من جنتك ويرسل عليها حسبانا من السماء فتصبح صعيدا زلقا أو يصبح ماؤها غورا فلن تستطيع له طلبا وأحيط بثمره فأصبح يقلب كفيه على ما أنفق فيها وهي خاوية على عروشها ويقول يا ليتني لم أشرك بربي أحدا ولم تكن له فئة ينصرونه من دون الله وما كان منتصرا هنالك الولاية لله الحق هو خير ثوابا وخير عقبا واضرب لهم مثل الحياة الدنيا كماء أنزلناه من السماء فاختلط به نبات الأرض فأصبح هشيما تذروه الرياح وكان الله على كل شيء
مقتدرا المال والبنون زينة الحياة الدنيا والباقيات الصالحات خير عند ربك ثوابا وخير أملا ويوم نسير الجبال وترى الأرض بارزة وحشرناهم فلم نغادر منهم أحدا وعرضوا على ربك صفا لقد جئتمونا كما خلقناكم أول مرة بل زعمتم ألن نجعل لكم موعدا ووضع الكتاب فترى المجرمين مشفقين مما فيه ويقولون يا ويلتنا ما لهذا الكتاب لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها ووجدوا ما عملوا حاضرا ولا يظلم ربك أحدا وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس كان من الجن ففسق عن أمر ربه أفتتخذونه وذريته أولياء من دوني وهم لكم عدو بئس للظالمين بدلا ما أشهدتهم خلق السماوات والأرض ولا خلق أنفسهم وما كنت متخذ المضلين عضدا ويوم يقول نادوا شركائي الذين زعمتم فدعوهم فلم يستجيبوا لهم وجعلنا بينهم موبقا ورأى المجرمون النار فظنوا أنهم مواقعوها ولم يجدوا عنها مصرفا ولقد صرفنا في هذا القرآن للناس من كل مثل وكان الإنسان أكثر شيء جدلا وما منع الناس أن يؤمنوا إذ جاءهم الهدى ويستغفروا ربهم إلا أن تأتيهم سنة الأولين أو يأتيهم العذاب قبلا وما نرسل المرسلين إلا مبشرين ومنذرين ويجادل الذين كفروا بالباطل ليدحضوا به الحق واتخذوا آياتي وما أنذروا هزوا ومن أظلم ممن ذكر بآيات ربه فأعرض عنها ونسي ما قدمت يداه إنا جعلنا على قلوبهم أكنة أن يفقهوه وفي آذانهم وقرا وإن تدعهم إلى الهدى فلن يهتدوا إذا أبدا وربك الغفور ذو الرحمة لو يؤاخذهم بما كسبوا لعجل لهم العذاب
بل لهم موعد لن يجدوا من دونه موئلا وتلك القرى أهلكناهم لما ظلموا وجعلنا لمهلكهم موعدا وإذ قال موسى لفتاه لا أبرح حتى أبلغ مجمع البحرين أو أمضي حقبا فلما بلغا مجمع بينهما نسيا حوتهما فاتخذ سبيله في البحر سربا فلما جاوزا قال لفتاه آتنا غداءنا لقد لقينا من سفرنا هذا نصبا قال أرأيت إذ أوينا إلى الصخرة فإني نسيت الحوت وما أنسانيه إلا الشيطان أن أذكره واتخذ سبيله في البحر عجبا قال ذلك ما كنا نبغي فارتدا على آثارهما قصصا فوجدا عبدا من عبادنا آتيناه رحمة من عندنا وعلمناه من لدنا علما قال له موسى هل أتبعك على أن تعلمني مما علمت رشدا قال إنك لن تستطيع معي صبرا وكيف تصبر على ما لم تحط به خبرا قال ستجدني إن شاء الله صابرا ولا أعصي لك أمرا قال فإن اتبعتني فلا تسألني عن شيء حتى أحدث لك منه ذكرا فانطلقا حتى إذا ركبا في السفينة خرقها قال أخرقتها لتغرق أهلها لقد جئت شيئا إمرا قال ألم أقل إنك لن تستطيع معي صبرا قال لا تؤاخذني بما نسيت ولا ترهقني من أمري عسرا فانطلقا حتى إذا لقيا غلاما فقتله قال قتلت نفسا زكية بغير نفس لقد جئت شيئا نكرا ما شاء الله تبارك الله شيخنا الشيخ عبد الولي الأركاني وقراءتكم جميل الله يحفظك كتب الله أجركم وتقبل الله منا ومنكم وصالح الأعمال آمين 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 جزاكم الله خير شيخ آدم حفظكم الله ورعاكم بارك الله فيكم في جهودكم وتعبناك شيخ معليش لا لا أبدا الله يحفظكم جزاكم الله خير نحن معكم الله يحفظكم شيخ آدم brothers and sisters alhamdulillah that was the completion of the 15 juz inshallah tomorrow we will continue with the 16th and we have with us Of course, today we had with us the Honorable Sheikh, Sheikh Rayyan al-Dusuri and Fadilat al-Sheikh Abdul Wali al-Arkani. Inshallah, we will conclude here and we will, inshallah, resume tomorrow. Jazakum Allah khair. Barakallah feekum. Inshallah. Assalamu alaikum, Sheikh. Wa alaikum as-salam wa barakallah feekum. Ashhadu an la ilaha illa anta astaghfiruka wa atubu ilaik. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Ya amanillah, Sheikh. Ya amanillah. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.